C'est des cumulés, c'est juste pour choper de l'eau. C'est des cumulés, c'est même de 200 litres chacun. Mais c'est chauffage. C'est pour juste chauffer, c'est des chauffeurs. C'est pour la douche. Pour la douche, voilà. Parce qu'en salle de sport, on n'a pas besoin On a un pont pour vider la pression. On n'a pas besoin C'est une pompe suffisante. de On a installé une armoire de protection et de commande parce que qui prend sur tension ou la baisse tension. Le corps est mouché. ما وصلت هنا لطائرة بوزقل لقيت لاصال هذه لاصال سبور كانت انفيرون 60% de réalisation. كنا عطينا عدة مواعيد باش نوجدوها. كنا حبينا نليفريوها في سبتمبر. مالوروزمون كاين دو زونتربريز بعاد، وحده في بجايه وحده في وهران. لي دو زونتربريز هما اللي عندهم لا سبيسياليتي، الاخرى عندها لا سبيسياليتي تاع لا شاربونت، الاخرى عندها لا سبيسياليتي تاع لو طابي. وهما كاين واحد 4 ولا 5 تاع لي زونتربريز في الجيري اللي يحكموا البروغرام هذا ناسيونال تاع لي انستالاسيون سبورتيف دي ليسي. C'est ce qui justifie le retard, parce que c'est la même entreprise qui intervient à Ain el-Hammam, à Bourgné, à Bouzguel, à Drab el-Khadda, peu partout. Alors, كنا نحرصوا عليهم باش يجيونا. كنت دائما في اتصال مع المشرف السي خلاف. كاننا في الزياره تاع السيد الوالي جبناه هنا لاصال juste pour donner un peu de pouce يعاوننا مع لي زونتربريز سورتو مع الدلاب. الحمد لله اليوم وصلنا باش نسلموا القاعه للتلاميذ، وهذا هو الغرض اللي كنا نجريو عليه. السلام عليكم. هذا اليوم انا مبسوط فرحان. Donc, à tous qui ont contribué pour la réalisation de cette infrastructure, surtout les élèves, et les parents d'élèves, les cheikhats et les autorités locales, parce que c'est la première fois qu'on a une infrastructure de ce genre au niveau de la commune de Bouzguel. Donc c'est une fierté. Et dans quelques jours, il y aura une autre au niveau du technicum de l'OVA. Et nous sommes aussi avec monsieur le chef de Daïra de chercher un choix de terrain pour réaliser une autre pour que les geeks pratiquent surtout le sport au niveau du centre culturel de l'annexe du pont. Ils vont le pratiquer dans un cadre organisé dans une structure du même genre. Inch'Allah, nous aurons d'autres structures sportives en dehors des établissements scolaires, à main de terrain communal, à main de CSP, de Colomb Marche. إذن اليوم نفتخر بالإنجاز الذي سيتم افتتاحه اليوم، وهي قاعة متعددة الرياضات. هذه القاعة التي تحتاجها المؤسسة والتلاميذ والأساتذة. نحن بحاجة ماسة إلى هذه القاعة. مثل ما تعلمون أن منطقة بوزقن، نحن نعيش في وسط طبيعي، يعني المؤسسة لديها خصوصيات، تقع تحت جبل، وبالتالي الأشعة الشمسية ما تجيش يعني مبكرا. إذن في البرودة
تؤثر كثيرا في التربية البدنية. إذا المؤسسة ما دام أنها تعاني من المرافق في التربية البدنية، إذا جاء اليوم الذي نفتخر به بافتتاح هذه الطرفين يفضوا السنين الحمد لله فرام السلام يعني الدنيا يعني شوال النظام ثرين فعل اما ذلك كوني اما خارج نبوز كان عن النظام لو الجزائر فالمثل يعني les conditions déplorables de lycée Guinée depuis combien d'années à Guinée شحال كوين تاجو لا صلاقيه يعني انه avec les anciennes autorités, que ce soit le maire, l'ancien chef Béran, avec les anciens DE, avec les anciens proviseurs. Nous sommes يعني الحمد لله لا صلاة غينيا الدنيا الحمد لله malgré que خلات الحوايج يخصن غينيا دايره avec les autorités. لا شويه ليطونشيتي لا شويه كيما التقنيه غينيا راقلاس الكرياج كنصرزنا سوا البالون يمارينينا كنقرب ولا ما شدينا في لاصه لاكي بوتيتر كونوا في كاتي دو لا دلاك الدنيا الحمد لله توجور مالغري مزيد كي شيطوح باسكو جو كوني دي بروفيسور ديدوكاسيون فيزيك افيك لي زوتوريتي لوكال ديجا غايا غينيا الدنيا الحمد لله on est satisfait on est content on va essayer par tous les moyens que ce soit les profs d'éducation physique les élèves de la maintenir dans un bon état de fonctionnement. نشكر الجامعة السلطات de près ou de loin qui ont participé à la réalisation de la Salle Guinée. ونشكر الجميع. السلام عليكم. الصالة كينيا سي بون لا تشبح ها تشبح اسمك شتيني كيعملوا نحمو خدمة لو سبور خدمة السبور avec les Sakini, vous allez bien sûr on va améliorer les compétences c'est qui met les compétitions scolaires انت كده justement نحنا يخصنا ذاك donc انا كاجي صورة زمرو ما تفهم كلك شغل ان شاء الله ان شاء الله ايش شي شاد الدنيا الحاجة العالية أنا خدمة ذاكيا اللي سياقيا وإذا كدي تشدو اسمك شتيني؟ مخلوق عمار هذا هضر جنوب شادين بوينا ساكيني تعدى هو ذاك اليوم الشوز بورنوس une belle chose ça va vous aider باش تفهم السبور بطريق ودي هذا انا شتيني اسمك بزيربه ايه امك لا اسلم يعني افتير زيقين مثل مثلا شغل مرحبا يسون ديجا يعني دسير مش حدا يجي صار جيار مي دسيقين سي بيان نفرح تصطاس نسلم تسين يعني ردي وين راه غينفع ثوره راه ينفع يعني اللي راسي دي يعني يكون شو لا كلاس كشي تغارب ثوره تروزيام لونغ دونك تسعد الباك سكين دونك ساعد 6 شهور كانت تلعب هنا بالنار الناس شهور فلوس ما معليش هذيك ربي انا مرز كلام فاي انا نورمال صريح الدنيا صحيح quel est le commentaire que vous faites avec cette nouvelle réalisation, monsieur le chef d'État? Pour cette nouvelle réalisation, cette salle omnisport va être mise à la disposition des élèves du lycée et va leur permettre de faire du sport à n'importe quel moment, dans des bonnes conditions. La réception à la salle du lycée colonel Mohamed El Hadj. Dans un proche avenir, on va installer notre entreprise pour la réalisation de notre salle au lycée technicum Hanouti, toujours dans le programme, c'est un programme national, des salles de sport pour chaque lycée. Donc il a coûté Elle a coûté 2 milliards 900. Bien sûr, bon, c'est le développement, ça rentre dans le cadre du développement, il faut toujours un plus, حتى نوصلوا ان شاء الله. Monsieur le proviseur, quel est votre commentaire à الدنيا؟ يعطيكم الصحة مرحبا يسوان. الصلاة كاع تخدم مكانية داينا غير نفعان لزلافنا أطاس يساعدنا بالسميط وسعنا راه لي مويان يعني عنا الهياكل تاع التربية البدنية.
إذا بالنسبة لهذا الإنجاز الذي سيفتح اليوم يعتبر إنجاز هام بالنسبة للمؤسسة، حيث أن المؤسسة تعاني في السنوات الماضية من نقص الهياكل في التربية البدنية. إذن هذا الإنجاز سيفتخر به التلاميذ والفريق الإداري والأساتذة، وسيضيف يعني إلى نتائج المؤسسة. إذن نرحب بهذا الإنجاز، إن شاء الله نحاول قدر المستطاع باش نحافظوا عليه، باش التلاميذ تاعنا ان شاء الله يعني يحصلوا على نتائج جيده في امتحان البكالوريا. شكرا.